خلاص 10000 200 دولار. 200 دولار مش حق شقالة، انت بتجيب 20,000 دولار. الو ترجمة ايش تقول؟ ايش تقول؟ ما فيها كرنا غاية، ما فيها كرنا غاية. يقولون الشيبة ماشي دكتور مصطفى. جيبوا الشيبة من الجن، ايش شيبة مع السلامة. عن شيبة، عن شيبة. وين الرجال؟ وين الشيبة؟ وين الشيبة؟ وين الشيبة؟ وين الشيبة؟ تعال وين؟ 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 عن شيبة، عن شيبة. السلام عليكم ورحمة الله وبركاته. Arrantana video hin taane nama nyaattu qabadheetiin isin deebi'ee jira. Maaliif an abbaa sumayyaa deengatti wanni ijoollee irraa dhoorku yoo garaa naa laafeetuma yaaddoo bikka jiru fide jechuuf dhiisaa jechuu jiraani. Inninis waan garaa laafuu hin qabu. Amma abbaan sumayyaa nu harka jira. Achi inni yaaddoo itti kanne ilaa amma boqonnaa takka godhutu hin jiru. Eda natti bilbilee abbaa sumayyaa isa irraa yaaddoo inni maallaqa Tooraan 10,000 20,000 kaayoo naaf hin ergine ni najjeesaa jiru jira. Abbaa Sumayyaa isa jira. Nuti abbaa Sumayyaa harkaa qabna. Abbaa Sumayyaa bilbilee bilbilisaa hidhaa kana natti bilbilee abbaa Sumayyaa na garree jaartii seetitti dawwalii jeerii lakkoofsa jira. Yaaddoo irraa fudhatee isaa natti dawwalee hedduu na dubbisiisu didee anuma oggala kan isa dubbisee bilbila na WhatsApp irratti viidiyoo na ergee ture. Viidiyoo hedduu nu godhisiisaa. Edda rifaatu seensaa kun anuu na dubbee. Kan jiru wallaalee haaka mana geessanii muqaddiyaa ijoolleen nutti na dhabdee akkumaan jiru wallaalee ichumaan gaggabee. Amma abbaa Sumayyaa ilaa ammaan tanatti irraa hin dhoorku jira dhiisaadhaa nama guddaadhaa jee onni garaa naa laafe jechuun kan hundeechu jira. Ani ammaa booda ijoollee irraa hin dhoorku ani fittuu mataa kiyyaa'u waa meeqarra geessin keeda ijoollee biyya keessaa irraa hin dhoorku ijoollee shukkuttillee ittiin kanna afillee ittiin kanna haa lubbuu irraa baasanii ammas bikkina dhibu jiru yoon amma isa kana waa godhanii bikka yaaddoon jiru hin beeynu isa kakaaye. Abbaa Sumayyaa malee nuti bikka yaaddoon jiru beeku yoo abbaan Sumayyaa waan takka ta'e yaaddoo hin arku bikka inni jiru. Tanaatutu ijoollee naannoo dhoorkisu jira malee waan biraatti amma ijoollee waan biraatti fudhataniiti ati nama qopheeffattee qabdaa yaaddoo sanaa fi bikka inni jiru cinqisan keessa dhiistee abbaa Sumayyaa irraa dhoorkita. Ijoolleen bikki isiin itti fudhatte gama biraa karaa nan laalu karaa biraa ani ammoo maalii fi yaaddoon kun yoo abbaan Sumayyaa waan takka ta'e inninis ichiin dhabama yoo nuti waan takka isaa sitti goone bikka inni jiru hin beeknu isa harkaa qabu. Nama takka nama eega nama harkaa qabu hanga nama sana harkaa baafattu ni sossobatta. Ijoolleen tana hunda quban qabdu waan isaan yaadu jiran tana sammuu biyya keessaa humna hin jirtu ittuu yaadeetu hin beeku waan isaan yaadan kana takkallee yoo keessan jiru du'aa naaf godhaan isiniin ja'a kun viidiyoon hedduu garaa nama nyaatti. Ammaa booda aazamanii kafaran godhanii fichisiisanii malee ani naa hunnaquu ittiin dubbadhu walumaan isa sanii waliin tumee bichiisee ijoollee naafuu tashee jirti ichii dhaquu sodaadhee amma kun egaa akka kana fidan. Manuma kan isaan ciisu jira malee isaan biraa dhaquu sodaadhee hin taa'u jira. Meemmaan tana ittiin ichi deema isaanitti kana turaan isiniin ja'a nageetti hanga dhuma viidiyoo kiyyaan lafaan. يا محمد أنا في أقتل هذا الحبشي هذا. في أقتله. أنا مش حبشي، أنا أورومو. أنا الشيبة. أنا الشيبة، أنا الشيبة أتكلم. أنا الشيبة. أين؟ تكلم. أين؟ أين تكلم؟ تكلم أنا الشيبة. أين؟ وين شيبة؟ وين شيبة؟ وين شيبة استعرف؟ استعرف وين شيبة؟ وين شيبة؟ وين شيبة استعرف؟ أنا ما فلت لك إلا لما تستعرف وين شيبة. وينه؟ تستعرف وين شيبة؟ وينه؟ وين شيبة؟ ايش فلت لك؟ استعرف وين. ايوه فلتني لو سمحت. وين شيبة؟ الشيبة؟ ايوه انا عندك اسبوع كامل كيف شيبة؟ انا خطفت شيبة. كيف تقول لي شيبة؟ وين شيبة؟ كيف تقول لي؟ اشتي شيبة. انا ايش دراني شيبة؟ اشتي شيبة. اشتي شيبة. شيبة. وين الرجال؟ وين الشيبة؟ وين الرجال؟ وين الرجال استعرف؟ ايش دراني شيبة؟ وين الرجال؟ وينه؟ وين الرجال؟ وين الشيبة؟ انت خطفته؟ ما دراني شيبة. انا. اين الشيبة؟ يا اخي استعرف اين الشيبة؟ ضربتني انت وصاحبك، قتلتني ما باقي لك. انت خطفت الشيبة، وين الشيبة؟ كيف يعني؟ الشيبة ايش دراني؟ ليه 4 ايام اتصل والتلفون مغلق وينه؟ ما ايش دراني؟ انت خطفتوا انتم. انتم خطفتوا. وينه؟ اين الشيبة؟ ما يكفي الدرب. اين الشيبة؟ يا اخي الدرب هذا ما يكفي. 4 ايام اتصل للشيبه وهو مغلق تلفونه ليش؟ انتم خطفتوه؟ استعرف استعرف استعرف. اين الشيبة؟ اين الشيبة؟ تكلم تكلم. اين الشيبة؟ اين الشيبة؟ اين الشيبة؟ الشيبة ايش؟ اين الرجال؟ اين؟ انسكتوا. ايش دراني من الشيبة؟ انتم خطفتوه؟ كيف انا موجود عندك. انا الرجال. انا محبوس. كيف؟ انا الرجال. كيف انا الشيبة؟ ايش دراني شيبة؟ وينه؟ ايش دراني؟ استعرف اين الشيبة؟ ما مسكت انا. تكلم عن الشيبة. يا اخي خلي هذا، خلي. اتكلم عن الشيبة. خلي. خلاص استعرف عن الشيبة. خلاص اقتلني اقتلني ارجمني خلاص. ما بقتلك. انت قلتني انا الشيبة. انت قلتني يوم هذا بودي في البحر. انا الرجال، انا ابي اقتلك. انت قلتني بودي في البحر صح؟ أو ليش ما وديتني؟ انا اين الشيبة؟ اين سكتوه؟ الشيبة ايش؟ اين سكتوا الرجال؟ اين سكتوا الشيبة؟ اين سكتوا الشيبة؟ تلفونه مغلق ليش؟ ايش دراني؟ الشيبة ايش دراني؟ لها 4 ايام انا اتصل تلفونه مغلق. ايش دراني انا؟ تعرف يا اخي لا تدرمني. استعرف. لا تدرمني. استعرف. لا تدرمني. استعرف. وينه؟ وينه؟ وين؟ وين الشيبة؟ وين الشيبة؟ وين الشيبة؟ وينه؟ أين الشيبة؟ استعرف. شيبة؟ أيوة. ايش دراني شيبة؟ ما اعرف انا شيبة. أنا سكته 4 ايام اتصل له. انت وهو صاحبك جابتني هنا، انا ايش دراني بعدين؟ استعرف اين الشيبة احسن لك. كيف؟ استعرف اين الشيبة. كيف اعرف انا؟ كيف تعرف؟ أين سكتوا 4 ايام اتصل له ومغلق تلفونه ليش؟ أين شيبة؟ أين شيبة؟ أين شيبة؟ تعرف أين شيبة؟ أين سكت؟ ايش دراني انا شيبة؟ أين سكت الشيبة؟ وين؟ كيف يعني؟ ليه 4 ايام اتصل له ومغلق وينه؟ مع تلفون ثاني؟ تلفون ليش؟ مع رقم ثاني؟ ايش رقم ثاني؟ مع رقم ثاني غير الاول؟ حتى حق مرته وين؟ ها؟ حتى حق المرة وين؟ ايش دراني حق المرته؟ جايب وينه؟ حق المرته ايش تعرف انا؟ استعرف حق مرتك. حق المرة دي؟ ايوه. ما هي؟ جيبه. أنت يهودي ولا إيش؟ أص استعرف أنا أين مخبي الرجال؟ أنا سكته 4 أيام اتصل وين؟ كم الرقم؟ 7 8. أيوه. 4 1. أيوه. 9 5. 3 5 2. الآن اتصل. إذا الشيبة مش موجود أنا بقتلك. كيف أقتلني؟ أقتلك إذا الشيبة مش موجود. خلاص اقتلني. أنا أشتي. وين الشيبة؟ وين شيبة؟ وين شيبة انسكتوا؟ الشي شيبة انا هذه ما افهم كلامكم، هذا انجليزي كلمة. الو انا مصطفى هذا. انا مصطفى. ايه lubbuun maaliin jira abbaan sumayyaa fudheeti uummata mujrima maafiyaa bira na kaaya, maafiyaa harka na kaaya. ما لتين بيك مكان جرون. ترجم ايش تقول؟ ايش تقول؟ كيف؟ ايش تقول؟ يا اخي بكلم ده. انا ايش تقول انا؟ ايش شيء انا؟ ايه سجل انا بيجي شيء بازم. ابان سمية سجل. رئيس ساعتي نتم جراني. ايش تقول مرة؟ أبان سمية إيجا قبضن قد ديسنا. أجيزة إيسا أجيزة أجيزة. ايش تقول هذه مرة؟ ايش تقول أنتوا؟ ايش تتكلموا؟ يا أخي هداني خلي. ايش تتكلم؟ ايش شيبة؟ دور الشيبة دور الشيبة. وين شيبة؟ دور الشيبة. وينه الشيبة؟ وينه؟ ها؟ نايداني جراني ماني داتيز ميتي مجرم ماني داي. أين الشيبة؟ ماشي أنا على دكتور مصطفى. تجيبوا شيبة ماشي دكتور مصطفى. أنا أشتي الشيبة أشتي تحضروا للشيبة ماشي أنا دكتور مصطفى دكتور مصطفى. تحضروا للشيبة ماشي أنا دكتور مصطفى. جيبوا شيبة من الجن. ايش شيبة؟ مع السلامة. وين شيبة؟ صديق فلتني لو سمحت. انا في اقتلك اليوم. ما في صفات. تجيب لي شيبة يجيب فلوس. ايش سويت انا؟ يجيب ايش شيبة؟ ايش بسوي انا؟ انا محبوس خلاص. انت اللي دخلتني انت والشيبه في ادم. انا؟ ايوه اشتي شيبة يجيب. فلتني؟ يجيب فلوسي. كم يوم اليوم انا؟ يجيب فلوسي. انا كم يوم انا عندكم؟ اسبوع. طيب منين اجيب الشيبة؟ جيب شيبة افلت لك، ما تجيب شيبة انا في اقتلك. جيب شيبة استعرف. عين شيبة. عين شيبة استعرف. استعرف. استعرف عين شيبة. استعرف. استعرف عين شيبة. استعرف عين شيبة. عين شيبة. عين شيبة. عين شيبة. عين شيبة. الشيبة؟ ايوه. استعرف عين شيبة. شيبوا راسك. عين شيبة. كلام. انت ما بتقدر تعمل حاجة. انت مربط. ما تقدر تعمل حاجة. اتكلم عن شيبة. عن شيبة. الشيبة ايش دراني انا؟ تكلم عن شيبة ولا اقتلك. تكلم عن شيبة. تكلم. تكلم. عن شيبة. عن شيبة. ما ادري. عن شيبة. عن شيبة. عن شيبة. عن شيبة. استعرف. استعرف. استعرف عن شيبة. انا في اموتك. في اموتك اليوم. لو ما تستعرف جيب شيبة يجيب فلوسي. كيف؟ يجيب فلوسي. كم بزيت منه؟ يجيب فلوسي. كم بزيت منه اول؟ ما دخلك. ما دخل. استعرف عن شيبة، عن شيبة اتكلم. عن شيبة. ايوه. عن شيبة. اتكلم، ما افلت لك الا لما اتكلم، انا موتك. انا موتك. تكلم عن شيبة. تكلم ما بشي كم يجري منك. تكلم. امانه كم بزيت منه؟ كم بزيت؟ ما دخلك. ما دخل. ايوه ما دخل. تكلم. عن شيبة. عن شيبة. تستعرف انا فيها فلتك. ما تستعرف. انا ايش دراني شيبة؟ انا اقتلك اليوم. وين تريت انا الشيبة؟ انا اقتلك اليوم. انا خبيت الشيبة. انت ما تعبت لي اسبوع وانا اعذبك ولا رضيت. عذبتني اسبوع كامل. استعرف. ما اديتني اكل تاع الناس. تشتي تخرج؟ استعرف وين شيبة. استعرف انا اخرجك. جيب شيبة وانا اخرجك. كيف تجيب شيبة؟ دبر نفسك، جيب شيبة. دبر نفسي؟ ايوه. خلاص فلتني ويصير يدبر نفسي ويجيب شيبة. لا انا ما فلت لك الا كمان شيبة هنا. انت وهو ليش هكذا تصور؟ اشتي شيبة. اشتي شيبة. تكلم. تكلم. استعرف عين شيبة. اينه؟ عين شيبة. شيبة. عين شيبة. تكلم. شيبة داخل النار. اشتي شيء، انا في ادخلك انت النار. داخل النار. انا في اشويك الان اعذبك لما تستعرف عين شيبة. استعرف. استعرف. انا ما راح افلت. لا تفلت. استعرف. انا الشيبة. انت تقدر كل شيء تسويني. انا الشيبة. لانه حبستني البوابة كله ماسخ. انا ما فلت لك الا اذا تقدر اي على مزاجتك. ايوه جيب شيبة. أيوة. على مزاجتك. جيب شيبة انا فلت لك. لكن انا بأخرج من هنا ويمسك الشيبة. تمام؟ ايوه. انا اوريكم. تهددني انا؟ تهددني انا ما تهددنيش انا. انا في اقتلك الحين، اقتلك الان. اقتلك. اقتلني خلاص. اقتلك الان. ما باقي. جيب لي شيبة وانا افلت لك. فين اجيب لك شيبة؟ لا جيب شيبة. فين اجيب لك شيبة؟ وطي صوتك. سارق. وطي صوتك. الحركة حق وطي صوتك. الحركة حق السارق هكذا. ما تسارق انت سارق. ايوه. ما تقول سارق. وانا ارفع صوت. ما تقول سارق. خلاص. ما تقول سارق انا اموتك ذا الحين. خلاص. جيب لي الماء يا اخي. جيب لي الماء. تشتي ماء؟ تشتي ماء شرب؟ تشتي ماء؟ استعرف عين شيبة. عين شيبة. شكرا. تشتي ماء شرب؟ استعرف عين شيبة. عين شيبة. عين شيبة. استعرف انت شيبه. انا الشيبه استعرف. استعرف. استعرف انا شيبه. انا شيبه. شيبة. استعرف انا شيبه. أنا ما أعرف شيبة. استعرف تكلم انا شيبه. يا أخي اضربني بس لا. تكلم انا شيبه. خلي المسدس هذا، خلي المسدس. تكلم انا شيبه. انا ابي اقتلك الان. اقتلك الان. تكلم انا. مسدس خلي يا تكلم. يا من مسدس. تكلم انا شيبه. ايش مسدس؟ تكلم انا شيبه. خلي رصاص يا أخي. انا ابي اقتلك الحين. لا تقتلني. تكلم انا شيبه. تكلم. تكلم انا شيبه. تكلم انا شيبه. جيب لي شيبه. انا في سديت انا وشيبه يجيب لي 10,000 دولار. 10,000 دولار. ايوه. خلاص اقتلني. انا الشيبه. يا من خلي هذا. انا الشيبه. خلي هذا واضربني. انا الشيبه. انا الشيبه. انا الشيبه. استعرف. انا الشيبه. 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 استعرف. استعرف. انا الشيبه. شيبة. انا الشيبه. جيب 10,000 دولار. انا سديت انا وشيبه يجيب لي 10,000. وين شيبه؟ اين شيبه؟ اين شيبه؟ وين شيبه؟ وين شيبه؟ اين شيبه؟ اين شيبه؟ استعرف. وين شيبه؟ وين شيبه؟ وين شيبه؟ وين شيبه؟ استعرف. اين شيبه؟ وين شيبه؟ استعرف. تكلم اين شيبه؟ اينو؟ تكلم. تكلم اين شيبه؟ كم جاب لك الشيبة هذا؟ كم جاب لك؟ جيب 10,000 وانا اخرجك. كيف؟ جيب 10,000. 10,000؟ ايوه. 10,000 ايش؟ دولار. منين ادي؟ دبر نفسك وانا افك لك. منين ادي؟ انا سديت انا وشيء بيجيب 10,000. وين؟ بجيب لك 100 دولار. انا ما في 100 دولار، 10,000 دولار. وين؟ اشي 10,000 دولار. 100 دولار اجيب لك. 100 دولار حق شقاله ما تكفي شقاله. اشتي 10,000 دولار. اشتي 10,000 دولار. 10,000 بجيب لك 200 دولار. 200 دولار حق ايش؟ ماش حق شقاله، انت ما تجيب 20,000 دولار. جيب 20,000 دولار. 20,000 دولار. 20,000 دولار. 20,000 دولار. ايوه. يعني انا جسمي كامل دولار يعني. تجيب 20,000 دولار. تجيب 20,000 دولار. منين؟